جزاك الله السلام عليكم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وصلي عليه وصلي على جميع الأنبياء والمرسلين وعلى كل ملائكة المقربين وعلى عباد الله الصالحين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. یا اللہ پاک ذات آپ نے حبیب کے صدقے سے آفر سالم محمود صاحب نے یہ جو سٹور کا کاروبار شروع کیا ہے یا اللہ اس میں خیر و برکت عطا فرما. آمین. یا اللہ اس سٹور میں دن دگنی اور رات چگنی ترقی عطا فرما. آفت ساجد محمود صاحب نے جتنے بھی کاروبار شروع کیے ہوئے ہیں یا اللہ ان میں خیر و برکت عطا فرما. یا اللہ اپنے حبیب کے صدقے سے خاص کر کے اس کاروبار میں خیر و برکت عطا فرما. ان کے اس کاروبار میں دن دگنی اور رات چگنی ترقی عطا فرما. آفت ساجد محمود صاحب کے جان مال دولت میں برکت عطا فرما. یا اللہ اپنے حبیب کے صدقے سے ان کے زندگی میں برکت عطا فرما. ان کے بال بچوں کے حال پر رحم فرما. یا اللہ ان کو نیک اور صالح بنا. یا اللہ اپنے حبیب کے صدقے سے ہم سب کے حال پر رحم فرما. ہماری دعاؤں اور ہمارے نیکیوں کو اپنے بار کا فرما. اس سٹور پر اپنی فضل رحمت اور برکتوں کا نزول فرما. سمعنا و اطعنا غفرانک کا ربنا و الیک المصیر و صلی اللہ تعالی على خير خلقه محمد وعلى آله وصحابه أجمعين برحمة. بیٹھک
ماشاءاللہ بڑا خوبصورت افتتاح آئی گیا اور خوشی نے پر مسترد موقع پر قاضی صاحب تساں کیا بولنا چاہیے آپ صاحب محمد صاحب بہت مبارک ہو آپ جو سپر سٹور نے اللہ تعالیٰ سے کامیابی عطا فرمائے اللہ تعالیٰ تھوڑے کاروبار دن دنیا اور رات دن میں ترقی عطا فرمائے اللہ پاک زندگی میں برکت عطا فرمائے اللہ خیر فرمائے جی اللہ پاک مہربانی فرمائے ماشاء اللہ جی اندر نوی منظر سن دیکھ سکنے بڑا خوبصورت سٹور بنایا گیا اور ضرورت ہے زندگی نیا چیزاں تقریباً ایک چھت تو نیچے سن آفت صاحب جس طرح دسیا ہے کہ مزید بھی اس نے بچ ایڈ کرنا چاہیے مزید آفت صاحب کے ماشاء اللہ جی بڑی سہولت بھی عوام الناس علاقہ عوام کی آفت صاحب دے رہے ہیں کہ ہوم ڈلیوری کی سہولت موجود ہو سکے اگر سارے کیمرہ مین کوشش کریں کہ جناب کیمرے کی گھمائی باقی سٹور میں اندر سٹور میں اندر نوی مناظر دسی ہوگا سر اساں نے مار دے دین صاحب تھوڑا سٹاپ اساں جڑے سیکشن بنایا ہے ٹوائز نے سیکشن بنایا ہے جے بچیاں نے جڑے ضروریات ہیں چھوٹے چھوٹے کھیل کود نے اس تو علاوہ اساں کا تھوڑا جے سیکشن جڑا بنایا ہے وہ سپورٹ نے سلسلے وچ بنایا کہ سپورٹ نے بھی سامان تھوڑا تھوڑا ہوتی ہے ماشاء اللہ سارے کیمرہ مین اگر دسی سکن سپورٹ نے والے نال کرکٹ نے والے نال بھی سامان موجود آ والی بال اور فٹ بال نے والے نال بھی لوڈو شڈو نہیں بھی زبردست قسم کی پروڈکٹ جی کرانے نہیں ہے وہ بھی لائی ہے کوئی سپیشل قسم کا مال ہے وہ سارا ہے سارے کو پیکنگ ہے اور اس علاوہ اصا عام مزدور طبقہ جا اس کی ضروریات نے بھی خیال رکھی تو یہ کیا ہے کام کہ اصل جا اوپن کرانا ہے وہ بھی کیا ہے کہ اگر کسی کی باقی مسالہ جات بھی جناب تکی سکنے ہو جناب اگے ایک فیسلٹی دیتی ہے کہ آٹا بھی آفس صاحب بڑی زبردست کیتی ہے آٹا سا جڑا سپیشل ہے کرانی کرنا گندم ہے اس نے آیا دیسی آٹا بھی دیسی آٹا بھی ہے جناب بھی ہے بھی آٹا بھی ہے کشمیر آٹا بھی ہے یعنی کہ ساری چیزاں ساری چیزاں موجود ہیں پر صبح جناب جڑی بیکری نے پروڈکٹ ہے وہ ساری فریش بیک نہ باقی تھے ناظرین سن تک سکنے ہو کہ فریش بیک نہ پیزا برگر سینڈوچ اچھا کیک وغیرہ بھی تو ملی جیسے نا پیسٹری وغیرہ اور بیکری میں ہمارے یہاں تقریباً چیزاں ساری ہی تھے موجود ہیں فریش بیک میں ماشاء اللہ جی بڑا خوبصورت جملہ ہے جناب اسٹیشنری کا بھی سامان تھا وہ بھی جڑا ضروریات ہیں جڑے اسٹیشنری نے کہ اگر ایک کاپی چاہیے تو ہم ڈڈیال تک جانا پڑنا سی اسا انشاءاللہ وہ بھی پرووائڈ کیتا ہے ماشاءاللہ جناب سوچ کی سکنے ہو کہ سکول میں حوالے نال بھی تقریباً ساری چیزاں اتنے موجود ہیں اور اس نے السلام علیکم علامہ صاحب جی کو ٹھیک ہے ماشاء اللہ جی علامہ صاحب موجود ہیں اگر تم اپنا سٹور بند کیا ہوا یا اج ہی نہ جناب مہمانہ نے لک آفٹر بھی زیادہ ٹائم گزارے خوشی نے اس پر مسرت موقع پر سو کیا آپ کو کیا دعا دینا چاہنی ہو کیا بانا چاہنی ہو مطلب
ਭਾਈ ਸਾਡੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਮਯਾਬ ਕਰਿਆ ਠੀਕ ਹੈ ਬਹੁਤ ਬਹੁਤ ਮੁਬਾਰਕਬਾਦ ਇਸ ਹਲਕੇ 'ਚ ਪਹਿਲਾ ਸਟੋਰ ਹੈ ਸ਼ਹਿਰ ਤੋਂ ਅੱਡੀ ਤੇ ਮਜ਼ਾਫਾਤ ਵਿੱਚ ਇਤਿਹਾਸ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਪਹਿਲਾ ਸਟੋਰ ਹੈ ਜਡਿਆਲ ਜਿਹੜਾ ਜਾਣੇ ਨਾ ਸਬਰ ਹੈ ਉਹ ਬਚੀ ਜਾਸੀ ਰਾਸਤੇ ਵਿੱਚ ਹਰ ਚੀਜ਼ ਇੱਥੋਂ ਲੱਭੀ ਜਾਸੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵੈਸੇ ਕੈਮਰੇ ਦੀ ਵੀ ਸਹੂਲਤ ਮੌਜੂਦ ਹੈ ਜੀ ਜੀ ਸਕਰੀਨ ਵਗੈਰਾ ਵੀ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ ਜਨਾਬ ਛੋਟੇ ਨਾਇਕ ਸਾਹਿਬ ਮੌਜੂਦ ਹੈ ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਟਾਈਮ ਦੇਣੇ ਹੋ ਜਨਾਬ ਇਹਨਾਂ ਕੀਤੀ ਹੈ ਸੈਟਿੰਗ ਨਾਲ ਇਹਨਾਂ ਕਰਾਈ ਹੈ ਇਹਨਾਂ ਕੀ ਤਜਰਬਾ ਜਨਾਬ ਬਿਜ਼ਨਸ ਨੇ ਵੀ ਗੁਰ ਦੱਸਦੇ ਪਏ ਹਾਂ ਕਿ ਪੜ੍ਹਾਈ ਨਾਲ ਬਿਜ਼ਨਸ ਜਨਾਬ ਉਹ ਵੀ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਸਮਝੋ ਇਸ ਦੀ ਕਿਉਂਕਿ ਤਜਾਰਤ ਐਸਾ ਪੇਸ਼ਾ ਹੈ ਜਿਸ ਨੇ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਸੱਲਮ ਫਰਮਾਇਆ ਕਿਸ ਲਈ ਬਰਕਤ ਹੈ ਆਪਣਾ ਕਾਰੋਬਾਰ ਜਨਾਬ ਨੌਕਰੀ ਜਨਾਬ ਜਿਸ ਨੇ ਮੁਤਾਹਿਤ ਹੋਈ ਜਿਸ ਨੂੰ ਕਰਨੇ ਆਪਣਾ ਬਿਜ਼ਨਸ ਆਜ਼ਾਦ ਹੋਣੀ ਹੋ ਔਰ ਜਿਸ ਨੇ ਇਨਸਾਨ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਬਰਕਤ ਵੀ ਰੱਖੀ ਹੈ ਔਰ ਅੱਗੇ ਵੀ ਬਢਣ ਲੱਗੀ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਆਪਣੇ ਕਾਊਂਟਰ ਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹਨ ਔਰ ਜਨਾਬ ਸਾਰੇ ਮੌਜੂਦ ਹਨ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ ਜਨਾਬ ਜਨਾਬ ਨੇ ਇਸਮੇ ਗ੍ਰਾਮੀ ਮੇਰਾ ਨਾਮ ਹੈ ਸੈਦ ਖਾਨ ਸਾਹਿਬ ਮੈਂ ਤਤਾਪਾਨੀ ਕਸ਼ਮੀਰ ਤੋਂ ਆਇਆ ਤੇ ਮੈਂ ਵੀ ਉੱਥੇ ਇੱਕ ਸ਼ਾਪਕੀਪਰ ਹਾਂ ਮੈਂ ਆਪਣੇ ਤਜਰਬੇ ਦੀ ਬਿਨਾ ਪੈ ਚੰਦ ਅਲਫਾਜ਼ ਦਾ ਕੀ ਆਖਣਾ ਚਾਹਦਾ ਕਿ ਅਗਰ ਇਸ ਉੱਪਰ ਅਮਲ ਕਰਨ ਜ਼ਰੂਰ ਦੁਕਾਨਦਾਰੀ ਦੇ ਅਸੂਲ ਹੈ ਚਾਰ ਚਾਰ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਅਸੂਲ ਆ ਡਿਊਟੀ ਦੂਸਰਾ ਅਸੂਲ ਆ ਖੁਸ਼ ਅਖਲਾਕੀ ਤੀਸਰਾ ਅਸੂਲ ਆ ਰੇਟ ਮੁਨਾਸਬ ਚੌਥਾ ਅਸੂਲ ਆ ਮਾਲ ਮਿਆਰੀ ਅਗਰ ਇਸ ਉੱਪਰ ਅਮਲ ਕਰ ਸਕਣ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਈ ਦੁਨੀਆ ਦੀ ਤਾਕਤ ਇਹਨਾਂ ਕੇ ਫੇਲ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੀ ਤਾਂ ਜੇ ਅਗਰ ਕਿਸੇ ਵੀ ਚੀਜ਼ ਵਿੱਚ ਕਮੀ ਆਏ ਜੇ ਖੁਸ਼ ਅਖਲਾਕੀ ਦੇ ਨਾਲ ਠੀਕ ਹੋਏ ਜੇ ਡਿਊਟੀ ਪਰ ਠੀਕ ਨਾ ਹੋਏ ਜੇ ਮਿਆਦ ਸਹੀ ਨਾ ਆਇਆ ਜੇ ਰੇਟ ਮੁਨਾਸਬ ਨਾ ਆਏ ਤਾਂ ਫੇਲ ਫੇਲ ਹੀ ਫੇਲ ਮਕਾਨ ਬਣਾਇਆ ਸਬਰ ਵੀ ਕਰਨਾ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਚੰਦ ਦਿਨ ਹੀ ਇਹਨਾਂ ਨੇ ਦੇਖਣਾ ਕਿ ਸੇਲ ਮੁਨਾਸਬ ਨਹੀਂ ਤੇ ਉਹ ਮਾਰੇਗਾ ਲੁੱਟੇਗਾ ਇਹ ਨਹੀਂ ਕੰਮ ਸਬਰ ਵੀ ਲਾਭ ਇਹ ਮੈਨੂੰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਹਦਾਇਤ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨੇ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੇਵੇ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਾਮਯਾਬੀ ਇਹਨਾਂ ਨਾਲ ਲਾਵੇ ਜਨਾਬ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਹਜ਼ਰਤ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਮਜ਼ੀਦ ਇਹਨਾਂ ਕੀ ਕਾਮਯਾਬੀਆਂ ਅਤਾ ਫਰਮਾਨ ਔਰ ਦਿਨ ਦੁਗਣੀ ਰਾਤ ਚੁਗਣੀ ਤਰੱਕੀਆਂ ਅਤਾ ਫਰਮਾਨ ਹੁਣ ਵੀ ਇਹਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਈ ਕਿ ਹੁਣ ਅਸਾਂ ਕਿਸਾਂ ਇਜਾਜ਼ਤ ਇੱਕ ਨਵੇਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਨਾਲ ਸਾਡੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰ ਹੋ ਸਾਂ ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼ ਅਸਲਾਮ